هو حد حرم ورارسنا أو يحمد تكي خان مخدي جنسايد مول نخان ديو عايزواچو من واغاو تግራይ ነው زيمان نغيايركا دقشو قال تلهيت كريو خايم ابتا تعفرلا استوديو خونكا تغتاتل ونا صلم تفتينا يا كوينا زين تفتيناكو اي غبر انغدفنا بلنا يم غيرمو اكو مبعز صنحو ممحدارات تو مبعز صنحو عطقات جونوسايد እንደገና جونوسايد ፈጽመምሉ አተጋለ ተፈንግር ጎጥ ኢላ አርቢጣ መናሰ ይወዲያስ ላይት ኢንተርቴይንመንት زيمان نغيايركا دقشو قال تلهيت كريو خايم ابتا تعفرلا استوديو خونكا تغتاتل بولولي نباهلاو تصاوتاي انولا سلومون بزيناتات عفار كنجمر اول 4 عندي اول 4 عندي مجم متصاوت محبراو مرخبه خبزون قنين لي سوايزي تقبلنا تخاب غيزينا بغيزي ابزون قلقلولو زلو وان اول 4 عندي نفس خصنانع بحزبي تفتاونت كم زلو خمسل 100 عامت نبرلنا 100 عامت مرحن الدبل نصلر في ابتي ابزمر استانغده የኢትዮጵያ ከተሞች ፎርም መድረክ ከም ተቀርብ ገሩ طولي بالسند ونولي ينفن حج والعربك بينما حج والعربك بينما حج والعربك بينما حج والعربك بينما ኣብዚ ግዜ ብርሰት ኣማንነት የዝነግረኩም ኣብ ጎደናታት ሰመራ ይኹም ካለ ከባቢታት ክልል ዓፈር ዝኾነ ሰብ ደው ኣቢልካ ብዛዕባ ኣወል 40 እንተሓቲትካዮ ብኣወል 40 እንዴ ይትረፍ 100 ዓመት 100 መዓልታት እውን ክሕክም ኣይደልይዎን እዮም ንሱነት ስለዝፈልጥ ይበሉ እዛ ደርፊ ብሓደ ካብ ጅቡቲ ዘምፅኦ ኣቡ ዚድ ዓሊ ዝበሃል ዘድረፋ እቲ ቐንዲ ዘስዓቐኒ ምኽንያት ድማ ክነግረኩም ኣወል 40 እንዴ نزي درافاي إذا حنت نصل درف نخدرف 1 مليون بر مويلو انتبلناكم كا ولا 4 عندي يا 1 مليون بر نحنت نصل درفي ودحو بوي حج والعربك بينما حج والعربك بينما حج والعربك بينما حج والعربك بينما إذا غمزيلهم كله ناي صوت زينا دم خطبولكم أبتب تحت مفرح درون استخايدة صمدو بادا حزبي أول 4 عندين استخلو كلاتات فنتي سممتو أبو وانو حبيرنا نيرنا نمشيتان زغط سلام عالتاتن وجل باهلو أو غوغمو أو اشتغل العفر أبزرك بعدتات نهزب مريء تغريبا أبتقاطامي باسم هزب براحلة حموش تميت شح باسم هزب دالو لما كل التميت شح بتغلال لا شوعات تميت شح برن محيي لقال سأوغوغمو أنصار بلصقنا خوفن كله كاب استفل عليه خبابيتات كل العفر أنصار من محدار أول 4 عندي برتاو قال سخكايدو زموصو دق انستيو زركبوم تقالستي ناب اوغوغمو تصمبيروم نبلوكم ነገር እንተበሉ ኻዚሁ حوز لحسقم ነገር ዋ نغتل بالصقنانتي حزب بقصال زغرمون حطوتات بتبعت بملاس كند تصور حزب زكالل سلام حزب زسفن بانصارو حطو حزب بحيل برت كعفن بممراطو سلام حزب تزريغو ممزبالن حسم منا ابرونا قتلو مسغوربا بتو دما سلامن سنيتنا قديمنا حباراو عبيتن معبالن كند زرح كبهوكت زغودو بوخت رفعليمم اب اكي سرحنا يستوافروا سفلي ربحا كدامنا سالاطن كخون مريتو بز مخنيات ينبار بجزينا بجزية بوليتيكاوي وطباوي دبلوماسياو خسارات زقاطمون عرقانو زوصن زلو ابز جزية برقص نمزراب هلاو بلصقنا ب4 كيلون نصب ززورن معكنات زينا تراي انت زي كوينو اب ኢትዮጵያ ህላው ይختمالو اتا ود بشاشا معالتاو معكنات زينا ተሓይሉ እናወፀ ዝገልጻ ኢትዮጵያውያን ዝፈልጥዋን ዝነብሩላን ኢትዮጵያን ናይ ሰማይን መሬትን ፍልልይ ዘለወን ዜጋታታ ዝነብሩላ ኢትዮጵያ አሞንጎ خللاتن ሃይማኖታትን ጎነጽን ምስሐብን ዝራየላ ብሰንቅ ቁጠባው ሕሰም 10 ሚሊዮናት ህዝባ ተጸባይ ረድኤት ዝኾነ አመላእት ሃገር ሚሊዮናት ናይ ውሽጥ ሃገር ተመዛበልት ዘለዋ ኣብ ሰፍሕ ክፋል ኦሮሚያ ዕጡቃት ኦላ ከም ድላዮም ዝዕንድሩሉ ነቲ ብልጽግና ዝተኸሎም ምሕዳር ዘፍርሱላ ፋኖ ህላው ክልል አምሓራ ዘስፋሐላ ሕቶ ክልልነት ወረዳን ዞንን ኣብ ኩሉ ከባቢታት ዝለዓለላ
أبز غربا جزيدما أبز سيداما بنشانغول أوروميا بتمهارو ممهران مراحة عبيت مكاين وزته فولي أدماز كاد اللازلوي نزا بوشتا حوت لبلب زلا إثيوبيا يمبار عشل بشاشا مسغور باب التاقاتيو بناي دقحا وخطفا السرح زلو هنا سلم تفتينا يا كوين ازيا تفتيناكو اي قبرن قدفنا بلنا يوم كيرمو اكو مزيا جن تموعز صنحو حدش سفرتي تموعز صنحو من محدارات تموعز صنحو عطقات جونوسايد እንደገና جونوسايد ፈጽመምሉ እዚያ ከም ዝኾነት ከይዶምስ እንደገና ከምስ ተመለሱ ተፈናቂሎም ከምስ ተመለሱ አምባሳደር ኤርቪን ማሲንጋ አብሽረ በአካል ረኺቦ ቶም ሰባት አነምሶ ነረ ክትምለሱ ዳትኹሉ ኢልዎ ንሕና ከምታ ናይ ጸለምቲ ተኾይና ከመልና ክንምለስ እዚኮ ካብ ጸለምቲ ካልኣይ ተፈናቂሉ መጽዩ አነ ካብ ጸለምቲ እኮ ተፈናቂለ መጽየ እንደገና ከይደስ ኣብ ልዕሊ ስድራይ እንደገና ካሊ ጉዳት ተፈጽሙስ ጠፊየ መጽየኒ ኾአነ ስለዚህ እታ ቦታ ክሊር ተገራትና ላዕላውነትና ተተረጋጊጾ ክንምለስ ንኽእል ከምዛ ሕዚ ዘላታስ ከመይ ናበይና ክንምለስ ካብኣኮ እዮም ዘለው ቶም ኩሉ ዓይነት ጥቃዓታት ዝፈጸሙልና ነተን ደቂ ኣንስትዮ ዝዓመፅዎን ሰው ኣለው ሕዚ ዕጡቃት እኮ እዮም ኣለው ኣብ ማሕደርቲ እኮ እዮም ኣለው ሕዚ ነዛ ጥቃዓት ዝተፈጸመላ ኣዶ ወይ ሓፍትስ ናፍቶም ጥቃዓት ዝፈጸሙልክስ ኪድ ናብኣቶም ስገድ እኮ እያ ትበሃል ዘላ ከምኡ እኮ እዮም ዝብሉና ዘለው ካብዚ ዝኸፍ ግፍዒ እንታይ ኣለ ነጊርዎ ንጌታቸው ነጊርዎ ትምሱ ዝነበረ ኣብኡ ዘሎ ናይ ዞባ ምዕራብ ማሕዳር ኢሎም ዘቐመጥዎ እሸተ ድመለ ገለ ዝበሃል ሰብኣይ እሸተ ደምለው ድዩ ገለ ዝበሃል ሰብኣይ ነጊርዎ እኮ ወልቃይት ኩራማራ ነው ይልዎ ኩርጎንደሬ ነው ይልዎ እሱ ከዓ ደቂ ወልቃይትስ ኣብ ጎንደር እዮም ገዛ ዝሰርሑ ነይሮም ይብል ነይሩ ናብ ብጣዕሚ ስታይ ወሪድካ ማለት እዩ ንሱ ከዓ ይነግሮ ነይሩ ነፃ ወፂኡ ዝህዝቢ እዚ ድሕሪ ሕዚ ኢልዎ ንሱ ኢሉ ምስ ወደአ ሪኢኻ ተኮይንካ እታ ቪድዮ የጣቕዕሉ ነይሩ ጌታቸው ከምኣ ኢሉ ምስ ወደአ ሰጣቕዕሉ ታይ ክትብል ትኽእል መስደመም እዩ መስደመም ንዝሓልፍ ግዜ ዘይሓልፍ ነገር ይሰርሑ ኣለዉ ሰባት እዚ ክሓልፍ እኮ እዩ ከምዚ ዝበለ ፀበባታት እኮ ህዝቢ ትግራይ ሓሊፉ ወይ ብዙሕ ግዜ ሓሊፉ ክሓልፎ እኮ እዚ ግን ዘይሓልፍ ፀሊም ታሪክ ይፅሕፉ ኣለዉ ሰባት ብጣዕሚ ዘስደምም ዘሕፍር ነገር ይገብሩ ኣለዉ ምስ ሕወሓት ምበኣስ ምስ ብፆትካ ምበኣስ እኮ ክህሊ ማለት ምፍልላይ እኮ ዘሎ እኮ እዩ ፈላላይ ከጋጥም ይኽእል እዩ ሕወሓት ክትረክብ ኢልካ ህዝቢ ትግራይ ንሓንሳብን ንሓዋሩን ብዝዕፀ መንገዲ ናብ ሪፈረንደም ናብ ዘምርሕ መንገዲ ኣብዚ ኢድካ ኢትኻ ትጫወት ኣብዚ ዶ ከምዚ ዶ ይግበር እዩ ነውሪ እኮ እዩ ብጣዕሚ ኣፈላላይ እንተገጢሙካ ንሕወሓት ድሌቱ ዘይብል ድሌቱ ዘይገብር ንሕወሓት ዝምልከት ንዓይ ዝምልከትስ ድሌቱ ዘይገብር ንውልቀ ሰባት ዝምልከት ተኮይኑ እዚ እኮ ናይ ህዝቢ ትግራይ ጉዳይ እኮ እዩ እዚ እኮ ናይ ትግራይ ጉዳይ እኮ እዩ ከመይ ጌርካ ከምዚ ዝበለ ኢድካ እቲኻ ተጨማለቕ ብሱር ከይሰሓብ ማለት ኣይ ትስሕተት እሲ ንሽተይ ኣይ ሓደ ግዜ መምሃር የለን ድዩ ምጥዓስ የለን ድዩ ኣብዚ ኮይኖም ስምምዕ ፕሪቶርያ በዚ ደረጃ እዚ ከይዱ ናብ ኢድ መንግስቲ ኢትዮጵያ ተጠቕሊሉ ከኣቲ ኩሉ ዓይነት ፃዕርታት ገይሮም ኣብ ሓደጋ ወዲቑ ሕዚ እውንስ ኣካል መንግስቲ ኢትዮጵያ ኮይንካስ እቲ ንጥፋት ዝጀመርካዮስ ብውፍ ውዳእ ከምዚ ይግበር ማለት እዩ ስለዚ እቲ ጉዳይ ብወገን ሕዚ እውን ደጋጊመ ክነግረካ ኣብ ፓነል ሕብረት ኣፍሪካ እውን ናትና ተወከልቲ ባዕሉ ዶክተር ደብረፅዮን ይኹን ካልኦት ኣካላት ኣብ ዝነበረሉ ዝተገበረ ምርድዳእ ብዛዕባ ምዕራብ ትግራይ ንኣብነት ዝተገበረ ምርድዳእ ኣብኡ ዘለው ዕጡቃት ክወፁ ኣብኡ ዘለው ምምሕዳራት ክወፁ ኣብኡ ዘለው ሓደሽቲ ሰፈርቲ ክወፁ
ازي بوتازي دحننتو سكيور مخانو مونيتر كجبر بناي افريكا حبرت مونيترينج تيم باتيناي الحبرت ابتغزع استفطر ابتسمع بريتوريا زلو مونيترينج اند فيريفيكيشن تيم زبال بتو بو مونيتر كجبر تخبابي حزبي دحننتو تحليو نام مربتو خملاس من يمحدرو كالاي فيز نغبرا بدحري كالاي فيز مو نغبرا تامم حدار تملكت اسكعزا غداي زي ازلا اسكن سراحمو كالاي كعمصينا بسمم ابزي عمصينا بزا بانل نزرارب لا يا تبعينا እሺ በቃ ፒውርሊ ታቦታ ካብቶም ወረርታ ኃይልታት ነፃ ምግባርን እቲ ህዝቢ ናመረበቱ ምምላስን መጀመሪያ ተሰራህ ድሕሪው ታይብሉ ንሳቶም በቃ እዚ እስካዚያ መስተሰማማው ነብዚያ ዶክት በላይ ደለይ ዋን ነሮም ታይሎም ደሃን ሽምቅ ውጊያ ዓመታትን ረፍት ነሱን ሲሉ ፊልድ ማርሻል ብርሃኑ ጁላ ገለጹ። በአማራ ክልል የሚደረገው ውጊያ ሲቀጥል የፋኖ ኃይሎች ወደ ከተማ በመግባት ጥቃት መክፈታቸውን አሳውቋል። የእጅ ሰጡንና እጅ ሰጡን ፕሮፓጋንዳው እንደዚሁም የድሮን ድብደባዎችም እንደቀጠሉ ናቸው። በአማራ ክልል የተለያዩ ወረዳዎች ላይ አመራሮች እየተገኙ ስብሰባዎችን እንዲያከናውኑና ማህበረሰቡ በፋኖ ኃይሎች ላይ እጅ እንዲሰጡ ግፊት እንዲያደርግ የሚቀርበው ቅስቀሳ እንዲሁ ተጠናክሯል። ከዚህ ጎን ለጎን ደግሞ እጅ እየሰጠ ካለ ኃይልና ከተዳከመ ቡድን ጋር ነው እየተዋጋው ያለው የሚለው የብልጽግናው አገዛዝ የድሮን ስምሪት የሰጠበት ጦርነት ስለመሆኑ ግን የሚገልጸው አልሆነም። ዛሬም በጎጃም ቀጠና ከቋሪት እስከ ሰከላም ከዛም እስከ ደጋዳሞት ባሉ ቀጠናዎች እንደዚሁም በወሎ ደግሞ በከላል አካባቢ የድሮን ቅኝቶች ህዝዋን ምስ ኢትዮጵያ ዘለና ርክብ ኣብ ስምምዕነት ፕሪቶሪያ ዝተደረኸ ጥራሕ እዩ ዝበለ ወዳኞም ካብዚ ወፃኢ ሕዚ ዘራኽበና ነገር የለን ይብል ትግራይ ዝተሓተ መስዋዕቲ ዝኸፈለት ሃገር ክትኸውን ኣለዋ ዝበለ ጀነራል ወዳኞም እዚ ድማ ብፖለቲካዊ ድሌት መሰረትን ብመሰረት አንቀጽ 39 ሕገ መንግስትን ዝፍጸም ማለት እዩ ዝበለ ጀነራል ክንፈም ብሕግታት ትግራይ ብሓይሊ ከእምፅእ ዝደሊ ሓይሊ እንተልዮም ምድላው የድሊ ኢሎም ትግራይ ናብ ሃገር ንምቕያር ኩሎም ፖለቲካውያን ሓይልታት ትግራይ ብሓባር ደው ክብሉ ከም ዘለውን ፃውዒት ተቕሪቦም እቲ ጀነራል ብዛዕባ መንግስት ኢትዮጵያ አሞንጎ ኢትዮጵያና ኤርትራን ዘለዎ ጥሪ ምስተሓተውን ግጭት ተተላዓይሉም ናይ ውክልና ኩናት ይክኸውን ክብል ገሊጾም ተወሳኺ አሞንጎ መንግስታት ኢትዮጵያ ናትና ካብኡ ዘሎ ሓይሊ መውገድ በቀተና ጭቆና ሓይለውን የተዓፋነ ስርዓት ናይ ተፈለፍ ክውገድ ምግባር እንደገና ሓሊእ ኩናት ይሓስወሉ ኣነ ዘይ ኣምናለ TPF ይቅበሉን እዚ Tigrayan civilians are saying our leaders are divided and we are becoming a battlefield, and that's what they fear. What would you say to them? ኩናት ሕድ ከይልዓል ይፈርሕዮም ስጋት ኣለዎም ትክክል እዩ ሕና እውን ንፈርሐን ግን ሕዝብ ዘላ ኩነታት ግን ኩናት ዘትርፍ ነገር የለን ያው ኩናት ቅፅል ይኽእል እዩ ዝብል መደምደምታ እዩ ዝወስድ አይዟችሁ የምንወጋው ትግራይን ነው ትግራይ ህወሓትና ሻዕቢያ አብሮ አይወጉንም ነጥለን የምንመታው ትግራይን ነው እና አትፍሩ ጀነራሎቹ ሞራላቸው እየገነባ ያውቃሉ ሁለቱ ከተጣመሩበት ምን ሊመጣ እንደሚችል እና ከኤርትራ ጋር እየተግባባን ነው ከጓደኞቻችን የጋራ ጓደኞቻችን እያግባቡን ነው እኔ አልነካም አንተ ባትንካኝ ወደሚለው እናቀዘቅዘዋለን ትንሽ ቀዝቀዝ እናደርጋለንና ጉዳያችን ከትግራይ ጋር ይሆናል ከቲዲኤፍ ጋር ነው ከህወሓት ጋር ነው የምንገጥመው እና ግራ ይገባችሁ በቀላሉ ከነሱ ጋር እንገጥማለን የኤርትራ ሰራዊት እኛ ጋር ጣልቃ እንዳይገባ እየተረጋገረ ነው ይላል እና ያቀጥፋት ነው ሞራል ግንባታ በዚህ ደረጃ አይደለም ሞራል የምትገነባው አንተ የሰራኸውን የኢትዮጵያ ጀግናው የኤርትራ ሰራዊት ያለው መሐመድ ተሰማ እኛ ከዚህ በኋላ የኛ ደም እንትና ቀብሯል የኔ አጥም እንትና አለቆብኝ ለኢትዮጵያ ጀነራሎችም አይዟችሁ የምንወጋው ትግራይ ነው ስለዚህ ኢትዮጵያ ለሚፈጠሩ ጥፋቶች ዋና ወሳኙ እሱ ስለሆነ ተጠያቂ መሆንም ያለበት እሱ ነው አንዱ ይሄ ሁለተኛ ስትራቴጂካሊ ለምን ነው ላይ የምናናጥረው አብይ በኦሮሞ ፕሮቴስት ጫንቃ ትግል ስልጣን ያዘ በኢትዮጵያ ስም እየማለ ስልጣኑን አጠናከረ አሁን ደግሞ በኦሮሞ ብሔርተኝነት ተዋሽቆ የኦሮሞ መንግስት ነው ኦሮሞ ስለሆንኩ የተነሱብኝ ብሎ ይከላከል ይፈልጋል ልጅ ሆነን ታቀም ነው አንዳንድ ልጆች አሉ በድንጋይ ወሮ ሰው ይመቱና ሮጠው ቤታቸው ይገባሉ አንተ ተናደድና ቤቱ ላይ ድንጋይ ስትወረውር ቤተሰቡን በሙሉ ታስቆጣለህ ሄዱ በረኻ ዘወፈሩ መናእሰይ ብሓፈሻኻ ህዝቢ ትግራይ ከቢድ ዋጋ ዝኸፈሮ ንሳና መርሐቶ ማለት ንሳና መርሐቶ ኣብቲ ናይ 17 ዓመት ብዙሓት ተጋደልቲ ፈንግል ገጢላ ኣርጊጣ መናእሰይ የውድያስ መሪሕነት ናይ ማለሊት ኮይናስ
كاو እንደገና ናይ ሃገር መከላከያ ድሕሪ ዓወት ናይ ሕወሓት ኮታ ተጠቂማ ናይ ህዝቢ ትግራይ ቦታ ሒዛ ኣብ ኩሉ ናይ ስልጣን እርከናት ዝተገልገለት ዝተጠቀመት እቲ ናይ 17 ዓመት ብረታዊ ቃልሲ ህዝቢ ትግራይ ካብ ገዛ ካብ ሓደ ክሳብ 7 ደቁሱ ኢኑ ነዚኣ ወንበር ዘትሕተ ህዝቢ እኖታት ንባዓተን ተነፂፈን ደቀን እናተረኣይወን ኣብ ዓይነን እናበኸያ ዓይነን ዓዊረን ዝሞታ ማዓት እዩ ኣራኺሳቶም ስዋእታ ኣማራሲሓ ብፆታ ከይቀበረት ትማል ናብ መርሐት ባዕላ ዘወደቶም ንዓ ኣኽሉ فقدي برها زغري غانا خي قبرت نبعث نيادتات كي حبست اكم زي عينت ناي قعزي اتي اختري اخلها بتعام خاط سكن سلاز دقاقه طعم يا دقاقه كاب حزب تግራይ ሃፍታ ያ መሪጣ ካብ ህዝቢ ትግራይ ስልጣና ያ መሪጣ ብኸያውነት ብስየ ብርሃ ተጸልያ ብዘይ ኮነ መንገዲ ንህዝብ ትግራይ ብኸምዚ ዓይነት መንገዲ ክተማራስሖ ንውድ ህዝባውያን ሓርነት ትግራይ ስና ከይነቐለት ከም ቃውሓት ከም ብርጭቆ ተንከባኺቡ ኣብ ዝለዓለ ናይ ስልጣን ጠርዚ ዘብፅሓ ውድ ህዝባውያን ሓርነት ትግራይ እቲ ጨቋኒ ኢላ ንሳ ክትገልጾ መሰከፊ ካብ ታራ ተጋዳላይ ክሳብ ጀነራል ቦታ ዘብፅሓ ህዝቢ ትግራይ መሪሕነት ሕወሓት ንጎኒ ሓዲጋ ረሲዓ ናብ ከም ዝኣምሰለ ዝወደቐ ውዳቕ ኣተሓሳስባ شتت إلى خط فيايلو استطبع سب أي نار. سلذي أسقال نحو واحد عابية. أو كل إركانات نحو واحد مريحنات كوينة. أو كل نيتواجع حيلي أول كوينة. حو واحد كوينة. نحمس عمت بالسنهد هذه كم تعنتوا غرفة جلوز ناره. ابن زيول الجنزة سلذا خواته. بمرأسي تجارو بحوحات بحزب تجري تتقيمها بلينر سلازخانات هفتام سلازخانات بحزب تجري أكم ذا أمثلة همات علمات جدية حركاته هفتام مريضة سلازي بحزب تجري خوينات كم كفتين على قلت بزخان أواج كم جرا أوجا ممتع يغنيها بتحرقة نسخة غيرية نسخة مرحية حزب تجري الحرة هزقن يلا بتاريخ كم تزي تات قبريات تحاسو زلخي من يبلعها حاجرنا هرينا من يبقى خطحن وين السخي من اسا يبلعخي توسخ سلطان توسخ هافتي توسخ سخي خطقصل تحاسوي انت اللي خيك صايب الحمد لله قطريه شجري ولا تاريخ خفالي الناي رفض زرنجر زي من انا شغون افتكون بنيم زعقه زي هلوا اخونا اللي تخدنا تنقرط احط عمر ود مريم كل عو عفارنا ولي انت دوري زل خالي امبر نسا أو زقرن جزاء خفيلة أو يحمل وزمد ولا بقانتات الحلة يا خفيلة تنبر الله أو نقدأ زلا حتى إيكونومي إمبر ناس أنا تبقى سنون إيكونومي ما تشمع عالم ناي سلام حيلي يلوس ينافرن دشكان زعتاق تمكره إلا ناي سلام حيلي عتكرن كل أفضل في إركيوي وذك على سنبر سلام وصل في يتقبر ويكا عنتا أين ولا civil disobedience ويكا عهدوهم بتنينة غيري على سنبر أبرها شفتكا رنجر تخدينكا باترول نايمكا لك يا حسكا زوريا حاول أنت هاي تحد من كي تملتن ولا إتبقى مكالا خلا حيلتها تعادكا أتوقع حيلي حسكاس ناي سلام حيلي زبال ناي سلام ترقون كمي معادي تقوليتو تاي خوينا أنا عاية تردن بارادوكسي بتعامل مالت حق ذا مساحتي أتوم تمال نفلتم جنرالات تم تمال نفلتم مسوعة نزل طرفنا يوم ديم زولون كالي مرمرن حتى نزل لين ديو وذخونه هالاي بارادوكس تزارو تقن احنا سلامين عندلي كويناتي عندلين تولمو قن بحق منقسن وسرعتنا حالا في الناس مساي منقس تقراي كوردان طيان تعزواز الله تقزيام حدار كعاب وعلو كريتاريا مسارتن بحق منقس تقراي تتعاشن كعاب حيلي أخوردتن أتوقع حيل الحزاب حيل تطور التخوين خمي قراء سلامي دليت ونزلها تخالي بارادوكس كعقلوت إلى عن تايتول وقاي تعرف انتو البايزوي يرهبا قلت يا قيرات الله قيتاتشو كعا على فرتراخ مطبنا ندلو خلاتين دلين يرو ذا حالة فصوم
حجقن كويناتي يقررني لا تنالا ننا إثيوبيا سراويت مريحة عطو إيه مالتها إيه بجنرال زودو نطبق بقورتو من ناس يدلين أنا تحز حمق أخر سنة دخونة بتعمل حفر تقراي من النت رخيبات تقراي كبرن زنان رخيبات بناي تقراي مسوعة كبرن بنهز تقراي كوتا تواهيلو بأفريقيا درجة سلام أسكبار خير هذا فريد تحفتي أو يحمد نخي حدقا يقول عن ستن كيسان كبرن كيسان هذا تقراي مرحلنا هي من أيام ناي تقراي من النت ناي تقراي كبرن هي من أيام أو زخون خاو خيدا ناي زخونة عيان وردان نتا موصيت فيها ختل كلا سحت معلتو إلهي ولا حاسبان دقاقي ماني أتياتو أفتنتنا أتياتو بزحمة انقطاع بزحمة خربون تو هواني اللي بسرعة تقراي هذا هو ممكن يرفدن من نسح كاليون هذا خم مناسك كاليو من لما عنتقن أنا حفرني استاني كودنا عقزارة بتعميد خودني بحكي تقراي معسكر دبريخا هذا تقراي أو تحتي زعتاوي حد نتريف مالا سبرخا دبريخا تصلمح دبريخا بتنتن مسؤولي زورسول نوز تفقلن توساخت إيد كتكوزنا هذا تقراي توساخ مسوعة النت كتخفل توساخ قصيدة كتقد بالتقرنا إذا أكل كندخو ما زخون صلاة عيش تقراي وحق فارنا والس نعم صلاة زي إيدا ختف جنرال زودو تمال ندرق إيدا زي هاوت تمال نيهابا إيدا زي هاوت تمال نميسن إيدا زي هاوت تمال نخلهم عطقات إيدا زي هاوت هذين بالتقرنا إيدا هيبا مس بالتقرنا خوينا تماليسان نوتو بزحات كباتات زترفوان سيديف سراو تقراي كتوق كامرا عايز حفر زنور نقر يلا زنور نقر يلا نيليتات تقارو نمهورات تقارو نبوليتيكانيات تقارو ونز حفر زنور رئيس زدنني بايزو لبن زلو تقراي نقولو أوزناتنا تولدي أوزو عزي فوزي مرأينا بتعم زحفري كاب قدا سلسة سوى اللو جنرال زود خور حنينا راعي حدث قريب ومخون نتراعي قتل إيديات الزلان ونصقنا مريحة تمك على ساعة أجندات نقرنا أو نت أم باقننيت ولا لا تمك على ساعة أجندات نقرنا أي كده هو حد حرمو رارسنا أو يحمد تكي خان مخديو جينا سايد مول نخان ديو لايت انترتينمنت